ڇا حال آ سيٺ؟ حال بيحال آ نه سر آ نه تال آ، متان ٽجوڙي ڪنگال آ. الله! ماڻهو تير هڻندا آهن، تان تلوار هنئي اٿو، هو به سڌو دل تي. اڙي هتي اسان ڪاڙهي چانهه ۾ پارلي جي ڊٻائي ٿا کائون. تان جو ڪيئن ٿو هلي؟ اڙي ٿڪجي پيا آهيون. هيڏي گراهڪي آهي ڀلا؟ ها ايتري گراهڪي آهي ڪي وئي وئي ٿڪجي پيا آهيون. اڙي مان سوچيو توهان جي موج هوندي. موج؟ ڀائو کوج ٿي ڪرڻي پئي گراهڪ جي. هڪ گراهڪ ناهي دڪان تي. گڻپتي گذري ويون، سيپٽمبر گذري ويو، برسات گذرڻ جو نالو ئي ناهي. برسات ته سائين واقعي پريشان ڪيو آ. توهان کي صرف پريشان ڪيو آ سيٺ، اسان کي غريب ڪنگال لکو ڪري ڇڏيو آ برسات. بس ٿيندي بند يار، ڄاڻ دسهرو آيو. ڀائو هن سال راوڻ جلي ڪري نه ڊٻي ڪري مرندو، هيء ڳالهه لکي وٺو توهان مون کان. توهان جو هول سيل جو ڪم ڪيئن ٿو هلي؟ هول سيل جو ته پڇو ئي نه يار، سڀني کي کپي اوڌر، ٽي مهيني جي اوڌر ڏيو ٿا، ڇهين مهيني جي ڏيو ٿا، سال جي ڏيو ٿا. اسان جا ته خرچ ئي ناهن. راشن اوڌر تي ملندو. لائيٽ وارن کي ڇا چوان، ٽي مهيني کان پوء ڀريندومانو پئسا. گاڏيء کي ڇا چوان، پٽ هاڻي هل، ڇهين مهيني کان پوء ڀريندومانو پيٽرول. هيڏانهن ڪيبل وارو آيو اٿو، پئسا ڏيوس. ڀائو ويٺا آهيو، خالي پندرهين تاريخ ٿي وئي اٿو، نه ڪيبل جا پئسا نه ڏنا اٿو، ڪٽين ٿا پوسائي نه چئجو. ڪٽين يار ڪيبل نه کپي اسان کي. هو ڇا جو ڪٽينس، ڏيون ٿا ڀئيا پئسا. ڌمڪيون نه ڏيندو ڪر اهي. دماغ خراب ٿي ويو اٿو يا؟ پاڻ ته موبائلن ۾ ويٺا آهيو، اسان جو ٽي وي شو ٿا بند ڪيو. ڏسو ٿا ڪاٿي ڪاٿي پورا ٿيون. اها ئي ڳالهه آ نه يار خرچ ته لاڳو آهن نه. هي دڪان تي خبر اٿو ڇوڪرن کي اسان شادي پگهارون ٿا ڏيون. فيس بڪ هلائي رهيون. فري هوندن وائي فائي. منهنجي دڪان جو ڇوڪرو دڪان تي سيلفي ڪڍي فيس بڪ تي ٿو وجهي فيلنگ فنٽاسٽڪ وٿ ٿري اڌرس ان ۾ مونکي به ٽيگ ڪيو اٿئي. بس يار ديوالي اچي ته ٿوري ليول ٺهي. ديواليء تي ليول ٺهندي؟ ڀائو انهن ٽن سالن ۾ ڪهڙي ديوالي اسان پنهنجي لاء ڪمايو آ؟ دڪان جي ڇوڪرن کي ڊبل پگهار ڏيو ۽ بونس ڏيو. شڪل ڏسون ٿا جهوني تانپوڙي وانگر شڪل اٿن. هڪ پگهار جي لائق آهن. مٿان گهر جا خرچ. گهر جا خرچ ته ڀائو پڇو ئي نه. ڪنهن کي منع ڪري سگهبو آ. هاڻي توهان جو پٽ جو توهان وٽ ايندو پئسا ڏيو ڇا چوندس پاڻ وڃي ڪمائي. او پپا. 500 رپيا ڏنو دوستن سان ميڪڊي وڃڻو آ. هٽ فقير. پاڻ وڃي ڪمائي ته خبر پوندي پئسا ڪيئن ڪمائبا آهن. سمجهي. هيڏو وڏو شرير ڪيو ٿي. اسان کان ٿو پئسا گهرين. اڌ حالت ته ڀائو آن لائين خراب ڪئي آ. آن لائين جو ته ڀائو جيڪو ماڻهو ملندو آ نه مونکي رستي تي دل ٿيندي آ توپ سان اڏائي ڪڍان. ڀائو هڪ گراهڪ آيو ڪلاڪ شرٽون ڏيکاريون ٿي مانس ان کان پوء وڃي هڪ پسند ڪئي اٿئين چيومانس 400 رپيا چئي ٿو 200 رپئي ۾ ته آن لائين ٿي ملي چيومانس پيدا به آن لائين ٿيا نه آف لائين ٿيو ڇوهين. هه ڪٽ ڇو ٿي ويو. پپا ڇا ٿيو. ڪجهه نه ائين ئي غصي ۾ آيو هو ڪيبل واري مٿان ائين ئي ڀڙڪي ويو. خبر اٿو سڌو گهر هلي ويو، ٻين کان ورتائين ئي نه پئسا. اڙي ڪجهه نه ٿيو آ، تون وڃ وڃي پڙهائي ڪر. گراهڪي ڪونهي نه، بس نه. هيء ڳالهه توکي بس ٿي لڳئي؟ گراهڪي نه هوندي ته اسان جو گهر ڪيئن هلندو؟ اڙي ته هن ۾ توهان پنهنجو بي پي ڇو ٿا وڌايو؟ ۽ پهرين ڳالهه گهر ته هلندو ئي ناهي، اسان هلندا آهيون. سن ڪري چماٽ هڻڻ ۾ هاڻي. هاڻي هيڏو وڏو سپر اسٽار شاهرخ خان آ، ٻن سالن کان پڪچرون فلاپ ٿي وڃنس، پوء ڇا گهر ويٺو آ يا هن جي ايڪٽنگ خراب آ؟ ٽائيم ٽائيم جي ڳالهه آ، اڄ اسان جو ناهي سڀاڻي ٿيندو. هن ۾ اسان ٽينشن کڻي پنهنجي هيلٿ خراب ڪنداسين ان ۾ اسان جو ئي نقصان آ. اري اسان سنڌي بزنس جا راجا آهيون، راجا ئي ٽينشن کڻندو ته پرجا ڇا ڪندي؟ هن ٽائيم تي اسان کي صرف ايترو ڌيان ڏيڻو آ ڪي اسان پنهنجا خرچ ڪيئن ٿا گهٽائي سگهون. ۽ ڪير ڪندو بچت؟ اسان ڪنداسي، هلو اڄ کان منهنجا فالتو خرچ بند. ممي هر مهيني ڪٽي پارٽي نه ڪندي. مان ڇو؟ ممي! مطلب مان ڇو نه ڪندم مان بلڪل ڪندم بچت. بس نڪري ويو سوليوشن. هلو. توهان جو نمبر مليو هيو اهو توهان چمپلن جي هول سيل ڪندا آهيو نه؟ ها بلڪل ڪندا آهيون. ته ڀائو اوڌر تي مال ڏيندا آهيو توهان؟ نه سيٺ اوڌر ته نه ڏيندا آهيون. گريش نمبر ڏنو آهي مال کڻندو اٿو نه توهان کان؟ اڇا. ٿلهو نه ايندو اٿو فل ڪاڙهو اٿو. ته توهان هڪ ڪم ڪيو نه ٽي چار دفعا توهان ڪيش ۾ ڊيلنگ ڪيو. ته جيئن رهندو پوء اسان ڪجهه ڪنداسين فيوچر ۾. اڇا ائين. توهان کي آرڊر لکائڻو آهي؟ نه ڀائو آرڊر نه لکائڻو هيو ايڪچولي مان به جوتي جي هول سيل ٿو چالو ڪيان ته مان چيو توهان کان پڇانو اگر توهان ٽي مهيني جي اوڌر ڏيندا آهيو ته مان ڇهين مهيني جي ڏيان جيئن توهان جا گراهڪ به مون وٽ اچي ويندا ته مان چيو آئيڊيا وٺانو. هاڻي ٻڌ هڪ آئيڊيا مان ٿو ڏيان توکي. هن نمبر تي نه واپس فون نه ڪندو ڪر سمجهي. اهو فالتو واري بڪواس نه مون سان نه ڪندا ڪيو سمجهيو. ڏينهن ۾ تارا ڏيکارڻ ۾ ٽائيم نه لڳندو آهي مون کي. بيوقوف صفا. هاڻي هن اچائين مون کي. توهان جي سامهون ئي اٿو.